بر خاندان زہرا بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ٹائم دی مناسبت دے نال ہک رباعی، ہک بند پڑھ کے ممبر فخر عباس جعفری دے حوالے کرنا۔ ہݨ فوراً بعد ملک الذاکرین، ملک عمران دا جھنڈیر ذکر پاک کریسن۔ آل محمد دی ذات تے بلند تر صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جئیں امام دی مخصوصی منیندے پئے وے، امام دی شان دی ہکا رباعی۔ ہک ایہو جئیں صلوات پڑھو، مشہد مقدس مولا رضا علیہ السلام دا حرم یاد آ ونڄے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نصیب نیوے خدا چماوے شہید کرب و بلا دا روضہ۔ نصیب نیوے خدا چماوے شہید کرب و بلا دا روضہ، مگر عقیدت دے نال چمدے حسین غازی بھرا دا روضہ۔ نصیب نیوے خدا چماوے شہید کرب و بلا دا روضہ، مگر عقیدت دے نال چمدے حسین غازی بھرا دا روضہ۔ جگر محباں دے ٹھار ݙیندے نجف علی مرتضیٰ دا روضہ۔ جگر محباں دے ٹھار ݙیندے نجف علی مرتضیٰ دا روضہ۔ جے جیندیاں جنت کوں ݙیکھݨا ہیا ݙیکھ مولا رضا دا روضہ۔ جگر محباں دے ٹھار ݙیندے نجف علی مرتضیٰ دا روضہ۔ جے جیندیاں جنت کوں ݙیکھݨا ہیا ݙیکھ مولا رضا دا روضہ۔ اتھائیں شرافت، اتھائیں شریعت، اتھائیں تاں رب دا قانون ملدے۔ جیڑھا انہیں دی کرے زیارت، خدا دی قسم ہے سکون ملدے۔ رووݨ دی ڳالھ ہے، جئیں امام دے سونے دے دروازے ہن، پاݨی دے سبیلاں سونے دے ہن، ہیں اٹھویں امام دی بھیݨ قم دے پہاڑاں وچ رل ڳئی ہے۔ ادھی رات دے ویلے نانے دے روضے تے ٻیٹھی رضا دی بھیݨ۔ نانے دی قبر چم کے تے، نانا، میکوں ویر رضا دی مونجھ کھا ڳئی، اجازت ݙیندیں، ایران بھرا کوں ملݨ ویندی ہاں۔ ٹری وطنوں ویر دے ملݨ کیتے، نہ ویر ملیا نہ وطن ولی۔ ملک صاحب۔ ٹری وطنوں ویر دے ملݨ کیتے، نہ ویر ملیا نہ وطن ولی۔ کیتے پیدل سفر پہاڑیں دے، ݙٹھے اوکھے راہ نہ وطن ولی۔ ٹری وطنوں ویر دے ملݨ کیتے، نہ ویر ملیا نہ وطن ولی۔ کیتے پیدل سفر پہاڑیں دے، ݙٹھے اوکھے راہ نہ وطن ولی۔ نہ قافلہ نہ کوئی بھیݨ بھرا، نہ قافلہ نہ کوئی بھیݨ بھرا، رہ ڳئی تنہا نہ وطن ولی۔ سݨی موت بھرا دی خبر جݙاں، ڳئے نکھتے ساہ نہ وطن ولی۔ سݨی موت بھرا دی خبر جݙاں، ڳئے نکھتے ساہ نہ وطن ولی۔ قم شہر دے لوکیں دفن کیتے، واہ قسمت سئیݨ معصوماں دی۔ پیو دفن تھئے بغداد دے وچ، وچ رل مئی دھی محروماں دی۔ ہݨ ذاکر البیت فخر عباس جعفری معروف نوحہ خوان قربان جعفری دے بھائی ہن۔ حاجی ناصر عباس روہتک دے شاگرد ہن۔ اے ذکر کرن پئے ہن، فوراً بعد ادیب الذاکرین، ملک الذاکرین، ملک عمران رضا جھنڈیر، آل محمد دی ذات تے بلند تر صلوات۔